السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو سنصحح التمرين رقم 3 من الامتحان الجهوي لمادة الرياضيات لجهة فاس مكناس. Soit ABC un triangle et T la translation qui transforme le point B en point A et le point I milieu du segment AC. Première question, construire le point D l'image du point C par la translation T et montrer que le vecteur BC égale le vecteur AD. Deuxième question, montrer que I est milieu du segment BD. Troisième question, soit le point E tel que le vecteur IE égale le vecteur CD. Déterminer l'image du triangle BCI par la translation T. Commençons par la première question, construire le point D, l'image du point C par la translation T. Et on va montrer aussi que le vecteur BC égale le vecteur AD. أول حاجة غنبداو بإنشاء le triangle ABC. ABC est un triangle. عرفوا لينا هنايا لا ترانسلاسيون تي كي ترانسفورم لو بوين بي اون ا يعني ذات المتجهه دو فيكتور بي ا. اذا بي ا نديرو لا فليش عند النقطه ا اللي هي ليكستريميتي دو فيكتور بي ا. لو بوين اي ميليو دي سيغمون ا سي والسعه اون فا ديتيرميني لو ميليو دي سيغمون ا سي. نحدد منتصف القطعه ا سي. المسافه ا اي كتساوي المسافه اي سي. Construire le point D, l'image du point C par la translation T, يعني par la translation du vecteur BA. Le vecteur BA المنحة ديالو le sens من الفوق لتحت يعني من الأعلى إلى الأسفل. النقطة C هي هذه، إذا الصورة فين غادي تكون؟ راه لو سونس من الأعلى إلى الأسفل، إذا الصورة غتكون في الأسفل. إذا النقطة D غتكون هنا الأسفل. بحيث ABCD متوازي أضلاع. إذا النقطة D هي هذه. نكملوا نرسموا القطعة سي دي ونرسموا عاوتاني ا بي سي دي بحيث هو متوازي اضلاع. قال لك وبين ان لو فيكتور بي سي يساوي لو فيكتور ا دي. عندنا دي صورة دي ايماج دي بوين سي بار ترانسلاسيون بي ا كتعني بان لو فيكتور بي ا كيساوي لنا لو فيكتور سي دي، بمعنى ا بي سي دي متوازي اضلاع كتعني اوسي بان بي سي كتساوي لنا اعطي بكل بساطه. اذا اش غادي نديرو؟ غادي نذكرو غنقولو دي ليماج دي بوين سي بار لا ترانسلاسيون du vecteur BA. Alors ABCD est un parallélogramme, donc le vecteur BC يساوي le vecteur AD. Deuxième question, montrer que I est milieu du segment BD. حسب الشكل عندنا A B C D متوازي أضلاع، c'est un parallélogramme. I est milieu du segment AC. وشنو هو AC بالنسبة في هاد المتوازي الأضلاع؟ راه AC راه هو قطر ديال المتوازي الأضلاع A B C D و I منتصف. وهاد بي دي اللي بغينا نبينو بأن I منتصف القطعة بي دي راه حتى بي دي هو قطر ديال المتوازي الأضلاع A B C D. وعندنا خاصية في متوازي أضلاع قطري متوازي أضلاع يتقاطعان في المنتصف، والمنتصف ديال أ سي هي النقطة إي، إذا إي هي منتصف القطعة بي دي. نقدروا نديروا الكود بكل بساطة. غادي نذكروا أ بي سي دي إيت ان باراليلوغرام. ألوغ سي دياغونال أ سي إي بي دي، لي دياغونال ديال المتوازي الأضلاع هما أ سي و بي دي سو كوب أون لور ميليو، والميليو ديال القطعة أ سي هي النقطة إي، إي أون إي ميليو دو أ سي، ألوغ إي هي ميليو دو بي دي. إذا كنستنتجوا بأن إي هي منتصف ديال بي دي. Troisièmement, soit le point E tel que le vecteur EE égale le vecteur CD. إذا خصنا ننشئوا هذه النقطة E بحيث المتجهة EE كتساوي لنا المتجهة CD. نشوفوا المتجهة CD إذا لا فلاش غنديروها في النقطة دي ليكستريميتي، والنقطة E هي هذه. إذا غادي ننشئوا النقطة E بحيث EE كتساوي CD. إذا خصنا تكون EE و CD يكون عندهم نفس المنحة ونفس الاتجاه. المنحة ديال المتجهة سي دي من الفوق لتحت. إذا الصورة ديال النقطة إي اللي هي أو بمعنى إي أو راه حتى النقطة أو غادي تكون هنا لتحت. إذا إي أو كتساوي، إذا النقطة أو غتكون هنايا، هذه هي النقطة أو بحيث المتجه إي أو كتساوي سي دي، بحيث إي أو دي سي متوازي أضلاع. قالك ديتيرميني ليماج du triangle BCI par la translation T. يعني par la translation T du vecteur BA. T يعني du vecteur BA. لتحديد صورة المثلث BCI
بالإزاحة ذات المتجهة ب A. خصنا نحدو on doit déterminer l'image du point B par la translation T, l'image du point C et l'image du point I. إذن quelle est l'image du point B par la translation de vecteur BA؟ شنو هي صورة النقطة B بالإزاحة ذات المتجهة BA؟ يعني خصنا نرسمو واحد النقطة أخرى بحيث المسافة من هذيك النقطة حتى النقطة B هي BA، راه هذيك الصورة هي النقطة A. إذن صورة النقطة B بالإزاحة ذات المتجهة BA هي النقطة A. L'image du point B par la translation T et A. L'image du point C صورة النقطة C بالإزاحة ذات المتجهة ب A هي النقطة D، لأن A B C D متوازي أضلاع، ب A كتساوي لنا C D. وصورة النقطة E بالإزاحة ذات المتجهة ب A، هنا عندنا E E كتساوي C D. وهذه المتجهة C D شنو هي أصلا؟ راه المتجهة C D راه هي المتجهة ب A، بمعنى أن E هي صورة النقطة E بالإزاحة ذات المتجهة ب A. إذا E صورة النقطة E بالإزاحة T هي النقطة E. إذا صورة ديال المثلث بي سي إي شنو هو؟ أجي من الفوق A دي E. إذا هو المثلث A دي E. مسموح لها هذا المثلث A دي E. إذا صورة المثلث بي سي إي بالإزاحة T هو المثلث A دي، وهنا النقطة E. إذا المثلث A دي E. كنتمنى بأن كل شيء مفهوم. سالينا التمرين، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.